السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله بإذن الله غادي نديرو واحد الديسير، واحد الطاجين، واحد الخضيرة مشرملين. يا سلام. بطبيعة الحال كنبداو بالديسير باش نخليوه يبرد. يا بسم الله على بركة الله. كناخدو واحد الكاسرونة أو إناء وكنديرو فيه 4 حتى ل5 المعالق كبار ديال مبشور جوز الهند، وكنحطو هاد الكاسرونه على عافيه مهيله وكنحركو حتى وكان هاد مبشور ديال جوز الهند ياخد لنا واحد اللوين ذهبي كي كتشوفوا. يا سلام. Salut mes amis, vous allez bien? J'espère bien. Je vais commencer par la réalisation de ma recette. Je commence par le dessert, bien sûr. Je viens de faire dorer noix de coco, bien sûr. Et une fois c'est doré, je viens de rajouter crème fraîche légère, mélangée avec du lait bien sûr, et des morceaux de chocolat. Une fois le chocolat est bien fondu, bien sûr, n'oubliez pas de mélanger en douceur le chocolat. Il n'aime pas l'agressivité, c'est-à-dire il faut la mélanger soigneusement et doucement. يعني نخلطوا هاد الشوكولات بالقاعده وبالتويل وبشويه على الشوكولات، راه ما تيبغيش التخليطه تكون بالقوه، كيبغي غير الخاطر وبشويه حتى وكان يذوب. ديك السخونيه ديال جوز الهند والحليبه وداك الشيء راه تيذوب بسهوله. وكناخد واحد الكويسات وكنمشي نشوف داك الشايط، ديك الكيكه الشايطه وديك اللي تيبقى ليا، ديك البقايا اللي تيكون ديال الحلويات اللي تيكونوا في هذا رمضان، تيكون ها كيكه محطوطه، ها بسكوي صابلي، اي حاجه موجوده عندكم هرسوها وهرمشوها وديروها في كويسات ولا في زليفات وكبوا عليها ديك الشكلاط اللي ذوبنا بجوز الهند بواحد النكهه. يا سلام، ما نقول لكمش يعني مذاق ونكهه وكل شيء فيه. Je viens de verser la sauce de chocolat sur le reste du cake, du biscuit sablé. À vous de voir ce que vous possédez dans votre cuisine, utilisez pour ce dessert, c'est extraordinaire. Et n'oubliez pas que ce dessert, il adore crème de coco. C'est adorable. Il adore ça parce que moi je l'adore de toute façon. هنايا درنا واحد الكريمه ديال جوز الهند اللي كنكبوها على داك الشوكولاط وداك الشيء، وكنعاودو نزوقو ونحطقو دوك الكويسات ديالنا بشكل اللي بغيتو. تزيدوا عليه لويزات مهرمشين، كاوكاو مهرمش، كريكعات، الزبيب اللي بغيتو اللي موجود. انا زدت عليه هذاك الكيكه اللي بقى ليا وداك التفرتيت ديال الحلاوي ديال البسكوي وداك الشيء، ومع هرمشه ديال اللوز، وزدتها على هاد الكويسات يجي يا سلام. وكنعاود نزوق وكنحطو في واحد البليصه اللي تكون بارده حتى للتقديم ان شاء الله. Bien sûr, n'oubliez pas de laisser votre dessert au frais jusqu'au moment de dressage et on va passer préparer notre tagine. وغادي نمشيو نحضروا الطاجين ديالنا. الطاجين ديالنا اش كنحتاجو فيه الفرخ والبصله وهاد الخضره غادي نرافقوها بالطاجين ديالنا ان شاء الله. J'ai besoin pour le marinade du poisson congre. J'ai besoin d'un joli bouquet de coriandre, bien sûr, paprika doux, gingembre, pincée de poivre noir, pincée de cannelle, jus de citron et curcuma. Et voilà. Et bien sûr, salé poivré comme d'hab. Et bien sûr, huile d'olive. Le même verre d'huile d'olive, j'aurai besoin de le remplir après, la même quantité d'eau pour mon tagine. N'oubliez pas ça. هنا كنمشي ناخد الشرموله ديالي، كنحتاج فيها واحد القبطه ديال المعدنوس. يا سلام. واحد الحامضه معصره وتحميره وواحد القبيصه ديال البزار وواحد القبيصه ديال القرفه والسكينجبير والخرقوم البلدي وتحميره الحلوه وواحد القبيصه ديال التحميره الحاره، علاش لا.
ومليحة والعصير ديال الحامض، وكان نمرمد دوك القطع ديال الفرخ ديال الصغار ولا ديال الصنور، كل واحد شتي يقولوا ليه، حنا نقولوا ليه الفرخ هاد الحوت اللي كتشوفوا. وكنرقدهم مزيان، وقد ما خليتهم يشبعوا في هاد الترقيده ديالهم قد ما تيكون افضل واحسن. لاسي ماريني لو بوisson, laissez mariner ces morceaux le maximum, ça sera extraordinaire. Après, je prends un récipient, un tagine ou un plat au four, comme vous voyez, comme vous voulez, comme vous possédez bien sûr. تاخدوا واحد الطاجين، واحد الاناء اللي غندخلوه الفران بطبيعة الحال، وكندير هاد الطريقة. سي لي برونش دو بيرسيل ou de céleri que je mets bien sûr dans la base au fond du plat, bien sûr, au fond du plat. Et après, je commence à poser mes morceaux, bien sûr, gentiment. ومن بعد كنحط القطع ديالي بهاد الطريقة اللي كتشوفوا. دوك العويدات ديال الكرافس وديال القزبر اللي تيكونوا غلاظ وداكشي كنحطهم في القاع ديال الطاجين، قاع الاناء ولا في القاع ديال الاناء اللي غندخلو الفران، وكنديروا على دوك القطعات ديال الفرخ، وكنديروا البصيله ديالنا بهذا الشكل كتجي يا سلام. وما تنساوش واحد الخلطه ديال الزبيب اللي تكون منوعه الالوان وتكون زاهيه وزوينه وزينه ما شاء الله وتبارك الله، كيجي واحد الطاجين يا سلام. هذاك الكويس اللي قلت لكم اللي حطيته ديال الزيت البلديه كنعاود ندير فيه اميها، وكنديرو في الطويجين ديالي وما كنعاودش نقرب ليه حتى يطيب. Donc le même verre que que vous avez vu tout à l'heure pour l'huile, je l'avais mis le même quantité d'eau et je mets dans le tagine et je ferme et je laisse sur un feu trop doux où j'enfourne et je laisse dans le four, c'est-à-dire pour température ambiante douce, et je laisse jusqu'à la cuisson finale. Et je prépare bien sûr ma ratatouille. Ma ratatouille, j'adore. La ratatouille, elle contient bien sûr, comme vous savez, l'aubergine, courgette, poivron rouge, poivron vert aussi, poivron rouge et le vert, c'est-à-dire multicouleur. Si vous voyez, si vous avez le jaune, pourquoi pas aussi. يعني كتكون واحد الخلطة ديال الخضر ديال الباذنجان وديال القرعة وديال الفلفله خضراء حمراء صفراء اللي بغيتو. كناخد داك الشيء اللي بقى ليا ديال الشرموله اللي خليته مع مطيشه وداك الشيء، وكنخلط هذا الشيء مزيان بديك الشرموله، وكندير واحد الخضره يا سلام. وكناخد داك الدنجال كنفتحو بحال هكاك من الوسط وكندخل فيه ديك الشرموله حتى هو كيجي ما نقول لكمش. وهكذا vous pouvez préparer votre plat au four aussi qui contient des légumes comme vous voyez, courgettes, aubergines, multicolores de poivron, rouge, jaune, vert, comme vous voyez, et aubergines, et le reste charmoula ou le reste de marinade. Et voilà, et je laisse l'ensemble mijoter sur un feu doux où j'enfourne tout simplement dans un four à température ambiante, et je laisse mes plats se préparer, c'est-à-dire jusqu'à la cuisson finale. وكنخليه هادشي يطيب على خاطرو حتى وكان يطيب. وغادي ناخد واحد الخلطة اللي كتكون من الكمون والزيت البلدية. Et là je prépare un mélange d'huile d'olive et du cumin. Cumin bien sûr en poudre. Je mélange ces deux ingrédients magiques et je verse sur mes préparations qui sont déjà cuites. وكندير هادشي على هادشي اللي كتشوفوا بهاد الطريقة، على هاد البركة الهائلة، بودنجال وخضيرة وطويجين ديال الحوت يعني ديال الفرخ كيجي معلك يا سلام. وكنقدم هادشي بالصحة والراحة مع الديسير اللي خليته يبرد. Et je dresse l'ensemble bien sûr avec mon dessert qui était au frais. وما بقى لي الا نودعكم ونقول لكم بالصحة والراحة والى اللقاء يا اصدقاء
في فرجة قادمة وفي شهيوة إن شاء الله وبإذن الله. بيانتو، وبالسلام عليكم.